ݙتس جو محمد ابراہیم دی رنائی ݙیکھ سڳدا؟ ابراہیم محمد دی رنائی ݙیکھ سڳدا؟ شریف عزادار، صبح the time تھئے۔ اس ظالم نے سب توں پہلے اپݨے نوکر کوں حکم ݙتا ہے جو انہاں نوں فرات دے کنارے گھن ونڄ، انہاں دے سر قلم کر کے گھن آ۔ نوکر جݙاں چند قدم چلے نا، وݙے شہزادے دی آواز آندی ہے، بلال دا کجھ لڳدا ہے؟ یا سیدا، یا سیدا۔ او آہدے، بلال نوں کیویں ڄاݨدے ہو؟ ساݙے نانے دا صحابی ہئی۔ شریف عزادار، تلوار اتھائیں سٹی ہے۔ وت اس پتر نوں آکھیا جو قتل کر آ۔ غیرت مند عزادار، پتر قتل نہیں کیتے۔ جتنے مٹی تے ٻہہ کے غریباں دی غربت تے روندے ٻیٹھے ہو۔ خان جی، ممبر دی قسم ہے، ایں بے غیرت نے مسلم دے یتیماں کوں نال لا کے فرات والے پاسے ٹرݨ لڳے۔ تھوڑا آواز بریک کر کے ایکو ݙیسو۔ فرات والے پاسے ٹرݨ لڳے۔ حارث دی ہک ٻچی ہے جیڑھی مکان دی چھت تے چڑھی ہے۔ اچا رو کے آہدی ہے، لوگو، میری مدد نوں آؤ۔ یا سیدا، آواز آندے، لوگو، میرے مہمان پئے مریندے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ اللہ گواہ ہے، سردار علی خان مسلم دے یتیماں نوں فرات دے کنارے لے آئے۔ کہیں ماتمی عزادار میرے کول نہیں پچھا جو کیویں گھن آئے۔ حسین دی غربت دے واسطے ہک دفعہ میں دو ݙیکھے۔ جملے میرے نہیں، علامہ غلام حیدر کلو دے جملے۔ او فرمیندے ہن، ظالم نے لمبی رسی چائی ہے۔ یا سیدا، جیندا ہتھ ماتم دی خاطر اٹھدا پیا ہے۔ سیدزادہ، ممبر گواہ ہے، ظالم نے رسی دے ہک سرے دے نال محمد دے ہتھ ٻدھے ہن، رسی دے ٻئے سرے دے نال ابراہیم دے ہتھ ٻدھے ہن۔ ایں ظالم نے ادھ چوں رسی گھوڑے دی کوچ اچ پائی ہے۔ یا حسین، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ اے ظالم گھوڑے تے چڑھے، ماتمیو، ایں ظالم گھوڑا ٹورے، مسلم دے یتیم ٹردے آئن۔ ایں ظالم نے گھوڑا دوڑائے، کہیں ویلے محمد جھڑدا ہا، کہیں ویلے ابراہیم جھڑدا ہا۔ اللہ گواہ ہے ماتمیو، جݙاں فرات دے کنارے آئن، ݙوہیں شہزاداں دے رخسار زخمی ہن۔ رنن تے رو کے آہدن، نت ماݨ کریندی ہائے وو ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا توں تاں عادی ہاویں۔ ہتھ اٹھا جیویں، ہتھ اٹھا جیویں۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ خان جی، ممبر گواہ ہے، اوکھا ویݨ ہے۔ شہزادے رو رو کے آہدن، نت ماݨ کریندی ہائے وو ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا توں تاں عادی ہاویں۔ میݙے ویر کنوں ہے شام تیکوں ڈردا، اساں ڄاݨدے ہائے نیویں آ سڳدی، مجبور کریندئی پردہ، ہݨ بھیڄ چا مامے۔ یا سیدا، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ شالا اے ہتھ قبر حسین نال مسح ہووے۔ اللہ گواہ ہے ماتمیو، جݙاں فرات دا کنارہ ہے، مسلم دے یتیم ہن، ایں ظالم دی آواز آندی ہے، جلدی کرو، چولے لہاؤ۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ لیا مسلم دے یتیماں دے چولے، وت بوت لے آویں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ او ماتمی تے عزادار، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ سردار غازی خاندان نال تعلق رکھدے ہیں، سانوں دو دو رکعت نماز پڑھݨ ݙے۔ میں ݙکھیناں، راضی خان ݙکھیناں، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ ٻہہ کے میرے جان، ٻہہ کے علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ ماتمیو، میں غربت دا ویݨ پڑھے، شہزادیاں دی آواز آندی ہے، ظالما، تیں مارݨے، اساں مریجݨے۔ لیا قرآن، میں سر تے قرآن رکھ کے روایت پڑھدا، شہزادے آہدن، منت لاویں، ساݙے مرݨ دے بعد، ساݙے گسݨ دے بعد، او ساݙی ماں مر ویسی۔ کر ماتم، ہتھ چا، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ آہدن، منت لا، ساݙے اے چولے مدینے پہنچاویں۔ یا سیدا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدن، اے چولے مدینے پہنچاویں، ساݙی ماں خوشبو لے کے زندہ رہے۔ اللہ گواہ ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں، اے شہزادیاں دی پڳ ہے۔ اللہ گواہ ہے، چھوٹے چھوٹے عمامے آئے۔ جیڑھا ماتمی تے عزادار ہے، ہک منٹ صبر کریں۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ اللہ گواہ ہے، سردار کرم خان اوکھے جملے تے آ ڳیا۔ اے ظالماں دے چولے لہا۔ شریف عزادار نکا شہزادہ ݙیہدا ہے۔ اوں ویلے وݙا بھرا نکے دو مخاطب ہویا ہے۔ رو رو کے آہدے، پڑھ انا للہ۔ ہائے او لا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا میں سمجھ ڳیا۔ بہرو نیاز حسین، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ پڑھ انا للہ، ہائے وو لا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا اساں سمجھ ڳئے۔ واہ واہ، اللہ گواہ ہے، میرے اتے کر سوال، میں نوکر ہاں۔ غیرت مند عزادار، اتھائیں ہاتف غیبی دے وچ ہک پردہ دار دے رووݨ دی آواز آئی ہے، جیڑھی رنی ہے، رو رو کے آہدی ہے، نہ ظالم ایجھا مار، ہائے میں صدقے تھیواں۔ تھوڑا جتنا آواز ݙیویں، نہ ظالم ایجھا مار، ہائے میں صدقے تھیواں، اے تاں ماواں کریندیاں پیار۔ ہائے میں صدقے۔ دے وچوں ݙو لاشاں کوں بی بی زہرا چاوݨ آ ڳئی ہے۔ دریا دے وچوں ݙو لاشاں کوں بی بی زہرا چاوݨ آ ڳئی ہے۔ دریا دے وچوں ݙو لاشاں کوں بی بی زہرا چاوݨ آ ڳئی ہے۔ دریا دے وچوں ݙو لاشاں کوں بی بی زہرا۔ چاوݨ۔